الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. حسن مرشد جو حسن مرشد جو پچائي سبحان سارو، پچائي مرشد جو پڪو ڪر نظارو. هن نظاري ۾ آهي بهاري ادا، هن نظاري آهي دلڙي اجاري ادا. هزارين بيماريون اندر ۾ هيون، هزارين بيماريون اندر ۾ هيون، پر ڪامل اڪمل مرشد جي نظر سان ٿيون. نگاهه مرشد ۾، نگاهه مرشد ۾ يه تاثير ديکي بدلتي بدلتي لاکون ڪروڙون ڪي تقدير ديکي. الله الله ڪرني سي، الله الله ڪرني سي الله نهين ملتا، الله والي هين جو الله سي ملا ديتي هين. معزز سامعين و حاضران، جي منهنجا سائين. عاشقان مصطفيٰ، غلامان مصطفيٰ. جي منهنجا سائين. مان اوهان جي سامهون تقرير جي لاء نه آهيان بيٺو. بس صرف ۽ صرف محمدي لسٽ ۾ نالو لکرائيندم، محمدي لسٽ ۾ نالو ڳڻائيندم. اوهان سڀ محبت وارا آهيو. اوهان سڀ اهل ذڪر وارا آهيو. اوهان سڀ سچي عقيدي وارا آهيو. بس مان اهو ئي عرض رکندم، سچي عقيدي سان، سچي محبت سان دل واري برتن کي دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ان دل واري برتن کي ڀرڻ سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪم آهي. اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون جو هن گندي دور ۾، دجالي دور ۾، فرعوني دور ۾، يزيدي دور ۾ ڪنهن جا هٿ ڪنهن جي دامن ۾ آهن، ڪنهن جا هٿ ڪنهن جي دامن ۾ آهن. اسان ۽ توهان جا هٿ آل رسول اولاد علي الله جي ڪامل اڪمل ولي جي دامن ۾ آهن. سبحان الله. اهو به عرض رکندم سچي عقيدي سان سچي محبت سان خالي جهولن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي ان خالي جهولن کي ڀرڻ الله جي عطا سان اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن، جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. باواز بلند چئو الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. بي شمار درود و سلام. بي شمار درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الا بذڪر الله تطمئن القلوب. مان الله جي ذڪر تي ڳالهائيندم، سڀ اهل ذڪر وارا آهيو. الله تعاليٰ جو ذڪر، اهو ذڪر جنهن ذڪر جو پنهنجو ڪامل اڪمل مرشد سبق ڏيندو آهي. ڇا عرض ڪيم؟ الله تعاليٰ جي الله تعاليٰ جو ذڪر بي چين بي چين دلين کي بي قرار دلين کي سڪون قرار ڏيندو آهي. الله تعاليٰ جي ذڪر ڪرڻ سان روح کي طاقت ملندي آهي. الله جي ذڪر سان روح کي طاقت ملندي آهي. الله جي ذڪر ڪرڻ واري مؤمن جي مٿان. الله تعاليٰ جي ذڪر ڪرڻ واري مؤمن ٻانهي جي مٿان الله جي رحمت جي بارش برسندي رهندي آهي. ۽ الله جي ذڪر ڪرڻ سان ۽ الله جي ذڪر ڪرڻ واري مؤمن ٻانهي کان هر پريشاني، هر مصيبت دور ٿي ويندي آهي. هر تڪليف الله جي ذڪر ڪرڻ سان دور ٿي ويندي آهي. جڏهن ڪامل و اڪمل مرشد. ڇا عرض ڪيم؟ جڏهن ڪامل و اڪمل مرشد الله جي ذڪر جو سبق سيکاريندو آهي ته مريد پنهنجي ڪامل اڪمل مرشد جي سبق کي پچائيندو آهي ته ان مريد جي دل ۾ الله جي سچي معرفت پيدا ٿيندي آهي ۽ سرڪار جو سچو عشق اجاگر ٿيندو آهي. پوء ان بي چين دل پوء ان بي چين دل کي سڪون قرار ملندو آهي. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، الا بذڪر الله تطمئن القلوب. الا خبردار بيشڪ خبردار الله جي ذڪر سان بي چين دلين کي سڪون، قرار، اطمينان، راحت ملندي آهي. هن آيت ڪريمه ۾ الله تعالي ذڪر ڪرڻ جو حڪم فرمائي رهيو آهي. اڪثر اڪثر دل کي بيچيني، بيقراري گناهن جي وجه سان ٿيندي آهي. اڪثر عرض ڪيم ته اڪثر دل کي بيچيني، بيقراري گناهن جي وجه سان ٿيندي آهي. جهڙي طرح سرڪار فرمائن ٿا، لڪل شيء لڪل شيء ثقالة ثقالة القلوب ذڪر الله. سرڪار فرمائن ٿا، هر شيء کي صاف ڪرڻ جي لاء هڪ ڪلئي هوندي آهي ۽ دل کي صاف ڪرڻ جي لاء الله جو ذڪر ڪرڻ آهي. سرڪار ڇا فرمايو؟ هر شيء کي صاف ڪرڻ جي لاء ڪلئي هوندي آهي، ليڪن دل کي صاف ڪرڻ جي لاء الله جو ذڪر ڪرڻ آهي. باآواز بلند چئو الله. عشق سان چئو، محبت سان چئو الله. يعني الله جي ذڪر ڪرڻ سان يعني الله جي ذڪر ڪرڻ سان دلين تان گناهه جي گناهن جي ڪٽ زنگار لهي ويندي آهي. الله جي ذڪر ڪرڻ سان دل ۾ الله جي نور معرفت پيدا ٿيندي آهي ۽ الله جو ذڪر گناهن کي ميٽي ڇڏيندو آهي. الله جي ذڪر ڪرڻ سان دل جي بي چيني، بي قراري ختم ٿي ويندي آهي، دل ۾ سڪون، قرار اچي ويندو آهي. باآواز بلند چئو الله الله. هر عضوي جو هر عضوي جو علحده ذڪر هوندو آهي. اک جو ذڪر اک جو ذڪر خوف الاهي ۾ روئڻ آهي. زبان جو ذڪر الله جو ذڪر ڪرڻ قرآن پاڪ جي تلاوت ڪرڻ آهي. ڪنن جو ذڪر ڪرڻ ڪنن جو ذڪر ڪرڻ قرآن پاڪ جي تلاوت ٻڌڻ آهي. ۽ نماز ۾ ۽ نماز ۾ هر هڪ ۽ نماز ۾ هر هڪ عضوي جو ذڪر ڪرڻ آهي. جڏهن مؤمن الله جو ذڪر ڪندو آهي ته ان جي دل کي سڪون، قرار، راحت ملندي آهي. جهڙي طرح الله تعالي فرمائي ٿو، الا بذڪر الله تطمئن القلوب. سبحان الله سبحان الله. الله تعالي فرمائي ٿو، الله جي ذڪر ڪرڻ سان بي چين دلين کي سڪون، قرار، راحت، آرام ملندو آهي. سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ، سرڪار فرمائن ٿا، عن ام انس انها قالت يا رسول الله اوصني قال اهجر المعاصي فانها افضل الهجرة وحافظي علي الفرائض فانها افضل الجهاد واڪثري ذڪر الله فانک لا تحتين الله بشيء احب اليه من ڪثرت ذڪره. سبحان الله سبحان الله. روايت آهي ام انس کان بيان ڪري ٿي بيان ڪري ٿي مان سرڪار جي خدمت اقدس ۾ عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم مون کي وصيت فرمايو. سرڪار فرمايو، سرڪار فرمايو، گناهه ڪرڻ کي ڇڏي ڏي، هي سڀ هي سڀ کان افضل هجرت آهي. ان ڇا عرض ڪيو، يا رسول الله مون کي وصيت، نصيحت فرمايو. سرڪار فرمايو، گناهه ڪرڻ کي ڇڏي ڏي، هي سڀ کان افضل هجرت آهي. اڳتي سرڪار فرمائن ۽ فرائض جي ۽ فرضن جي پابندي ڪر، هي سڀ کان افضل جهاد آهي. سرڪار فرمائن ٿا، زياده کان زياده واڪثري ذڪر الله فانک لا تاتين الله بشيء احب اليه من ڪثرت ذڪره سرڪار فرمايو زياده کان زياده الله جو ذڪر ڪر تون الله جي بارگاهه ۾ ڪثرت ڪثرت ذڪر کان وڌيڪ ڪو عمل پيش نه ٿي ڪري سگهين. يعني سرڪار فرمايو. گناهن کان پاڻ کي بچائڻ، سرڪار فرمايو گناهن کان پاڻ کي بچائڻ هجرت کان افضل آهي، هجرت کان افضل آهي ۽ فرض جي پابندي ڪرڻ جهاد کان افضل آهي ۽ سرڪار فرمايو الله جو ذڪر گهڻي کان گهڻو ڪندا رهو. الله به گهڻي ذڪر ڪرڻ واري کي ئي پسند فرمائيندو آهي. سرڪار ڇا فرمايو؟ الله به گهڻي ذڪر ڪرڻ واري کي ئي پسند فرمائيندو آهي. پوء چئو الله عشق سان چئو، محبت سان چئو. هي مرشدن ڪريمن جو سبق آهي. الله. الله. بذڪر الله الا بذڪر الله تطمئن القلوب الله الله جنهن جي قلب تي دل پنهنجي ڪامل اڪمل مرشد جي آڱر لڳل آ اهو زبان سان دل سان عشق سان محبت سان چئي الله سرڪار جي ٻي حديث آ سرڪار فرمائن ٿا عن ابي درداء قال النبي صلي الله عليه وسلم الا انبئڪم بخير اعمالڪم وازڪاها عند مليڪڪم وارفعها في درجاتڪم وخير لڪم من انفاق الذهب والورق وخير لڪم من ان من ان تلقوا عدوکم فتضربوا اعناقهم ويضربوا اعناقکم قالوا بلي قال ذڪر الله تعالي. روايت آهي ابو درداء کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، سرڪار فرمايو، ڇا مان توهان کي توهان جي اعمال مان سڀ کان بهتر عمل نه ٻڌايان؟ جيڪو توهان جي لاء بهتر ۽ پاڪيزه آهي ۽ اهو عمل الله کي پسنديده آهي ۽ اهو عمل توهان جي درجن کي بلند ڪرڻ وارو آهي ۽ اهو عمل توهان جي سون چاندي خيرات ڪرڻ کان به افضل آهي ۽ اهو عمل جهاد ڪرڻ کان به افضل آهي. صحابه ڪرام عرض ڪيو، يا رسول الله! فرمايو، سرڪار فرمايو، سرڪار فرمايو، اهو عمل، اهو عمل الله جو ذڪر آهي. اهو عمل ڪهڙو آهي؟ سرڪار فرمايو، ذڪر الله تعاليٰ، اهو عمل الله جو ذڪر آهي. يعني سرڪار فرمايو، الله جو ذڪر ڪرڻ بهتر عمل آهي، الله جو ذڪر ڪرڻ بهتر عمل آهي، الله جو ذڪر ڪرڻ هر عمل کان افضل آهي، الله جو ذڪر ڪرڻ الله کي به پسند آهي ته الله جي حبيب کي به پسند آهي. جهڙي طرح الله تعالي فرمائي ٿو، جهڙي طرح الله تعالي فرمائي ٿو، يا ايها الذين آمنوا اذڪروا الله ذڪرا ڪثيرا وسبحوه بڪرة واصيلا. الله تعالي فرمائي ٿو، اي ايمان وارؤ! اي ايمان وارؤ! الله جو ذڪر، اي ايمان وارؤ! الله جو ذڪر ڪثرت سان ڪندا ڪيو، صبح ۽ شام الله جي تسبيح و تهليل ڪندا ڪيو. يعني الله جو ذڪر، يعني الله جو ذڪر ايمان وارا ئي ڪثرت سان ڪندا آهن. الله جو ذڪر ايمان وارا ئي ڪثرت سان ڪندا آهن. الله جي ذڪر ڪرڻ سان، الله جي ذڪر ڪرڻ سان سڪون قرار ملندو آهي. الله جي گهڻي ذڪر ڪرڻ سان الله به راضي ٿيندو آهي ته الله جو حبيب به راضي ٿيندو آهي. سرڪار فرمائن ٿا، سرڪار فرمائن ٿا، سرڪار جو فرمان، عن ابي سعيد الخدري ان رسول الله صلي الله عليه وسلم قال قال اڪثروا ذڪر الله حتي يقولوا. مجنون. روايت آهي ابو سعيد خدري کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، سرڪار فرمايو، الله جو ذڪر. ذرا غور سان ٻڌو، سرڪار فرمايو، الله جو ذڪر ايترو ڪثرت سان ڪيو جو توهان کي ماڻهو جو توهان کي ماڻهو ديوانو چون، مست چون. سبحان الله. يعني سرڪار فرمايو. ايترو الله جي ذڪر ۾ مشغول مستغرق ٿي وڃو، ايترا ته مشغول الله جي ذڪر ۾ غرق ٿي وڃو جو الله جي ذڪر ڪرڻ کان سواء اوهان کي ڪا به شيء نه وڻي. سرڪار فرمايو ڪاٿي به هجو، ڪاٿي به هجو الله جو ذڪر ڪندا رهو. ايترو ته ذڪر ڪندا رهو جو ماڻهو توهان کي ڏسي ديوانو چون، ماڻهو توهان کي ڏسي مست چون، پوء چئو الله عشق سان طرب سان الله هٿن کي پرچم الله. الله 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 الله. الا بذڪر الله تطمئن القلوب. الله عشق سان محبت سان. سرڪار جي حديث سرڪار فرمائن ٿا، عن ابي موسيٰ قال قال النبي صلي الله عليه وسلم مثل الذي يذڪر ربه والذي لا يذڪر ربه مثل الحي والميت. روايت آهي ابو موسيٰ اشعري کان، روايت آهي ابو موسيٰ کان بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو. سرڪار فرمايو، جيڪو پنهنجي رب جو ذڪر ڪري ٿو، اهو زنده آهي. سرڪار ڇا فرمايو؟ جيڪو پنهنجي رب جو ذڪر ڪري ٿو، اهو زنده آهي. ان ذڪر ڪرڻ واري جي دل، سرڪار فرمائن ٿا، ان ذڪر ڪرڻ واري جي دل، ان ذڪر ڪرڻ واري جي دل به زنده آهي. اڳتي سرڪار فرمائن ٿا، جيڪو پنهنجي رب جو ذڪر نه ٿو ڪري، ان جو مثال مردن وانگر آهي، ان جي دل مرده آهي. يعني سرڪار فرمايو، جيڪو الله جي ذڪر کان غافل آهي، جيڪو الله جي ذڪر کان غافل آهي، اهو مرده جي مثل آهي ۽ جيڪو هميشه پنهنجي رب جو ذڪر ڪندو رهي ٿو، ان مؤمن جي دل کي الله جي ذڪر سان سڪون، قرار، راحت ملندي آهي. ان مؤمن جي دل هميشه زنده رهندي آهي. اهو مؤمن هن دنيا کي ڇڏي قبر ۾ پهچندو آهي ته ان جي دل قبر ۾ به زنده هوندي آهي. ان جي ان مؤمن جي دل مرڻ کان پوء هن دنيا کي ڇڏڻ کان پوء به زنده هوندي آهي. الحمدلله اهو ڪرم آهي ته اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن جي مٿان آهي، اهو ڪرم آهي ته ڪامل اڪمل مرشد وارن جي مٿان آهي، الحمدلله اهو ڪرم هن دور ۾ آهي ته حسيني جماعت تي آهي. سبحان الله سبحان الله. اسان تمام وڏا خوش قسمت آهيون. اسان کي حسيني نسبت تي فخر آهي. اسان کي حسيني نسبت تي فخر آهي. ڪنهن جي دل تي ڪنهن ذات واري جي آڱر لڳل آ. ڪنهن جي دل تي ڪنهن ذات واري جي آڱر لڳل آ. اي حسيني غلامؤ! اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون جو اسان جي دل تي آل رسول اولاد علي الله جي ڪامل اڪمل وليء جي آڱر لڳل آ، آڱر رکي فرمائي ٿو، سبق ڏنو اٿئون، هٿ هجي ڪار ۾، دل هجي پروردگار ۾، ڪاٿي به هجو، دل مان، زبان مان هي آواز نڪري، الله الله. عشق سان چئو، محبت سان چئو، طرب سان چئو، الله. سرڪار فرمايو، اهو ذڪر جو سبق ڪنهن ڏنو آهي؟ اهو ذڪر جو سبق ڪنهن سيکاريو آهي؟ ته پنهنجي ڪامل اڪمل مرشد سيکاريو آهي. مرشدن ڪريمن جو سبق ڏنل آهي نه فقيرؤ! ڇا فرمائيندا آهن؟ ڪاٿي به هجو، گهر ۾ هجو، بازار ۾ هجو، اٿندي به ڪر الله، ويهندي به ڪر الله، گهمندي به ڪر الله، الله، الله. سرڪار فرمائن ٿا، ذڪر ڪرڻ وارن تي الله جو ڪيترو ڪرم ٿئي ٿو، الله جي ڪرم جي ڪيتري بارش برسي ٿي. سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ، عن انس ان رسول عن رسول الله صلي الله عليه وسلم قال من قوم اجتمعوا يذڪرون الله لا يريدون بذلک الا وجهه الا ناداهم مناد من السماء ان قوموا مغفورا لکم قد بدلت سيئاتکم حسنات. روايت آهي حضرت انس بيان ڪري ٿو ته رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، سرڪار فرمايو، جڏهن ڪجهه ٻانها جي اسان جي توهان ويٺا الله جي رضا خاطر ويٺا، الله کي راضي ڪرڻ خاطر ويٺا. سرڪار فرمائن ٿا، جڏهن ڪجهه ٻانها الله جي رضا خاطر الله جو ذڪر ڪن ٿا. سرڪار فرمائن ٿا، جڏهن ڪجهه ٻانها الله جي رضا خاطر الله جو ذڪر ڪن ٿا، الله جو ذڪر ڪن ٿا ته آسمان کان هڪ ندا، آواز، اچي ٿو ته اي منهنجا ٻانهو! اٿي بيهو، توهان کي الله تعاليٰ بخشي ڇڏيو آهي. اڳتي سرڪار فرمايو ته اهو آواز اچي ٿو، اي منهنجا ٻانهو! اٿي بيهو، توهان جي گناهن کي الله تعاليٰ بخشي ڇڏيو آهي ۽ توهان جي گناهن کي الله تعاليٰ. نيڪين ۾ بدلائي ڇڏيو آهي. جڏهن هيڏو ڪرم آ، جڏهن هيڏو ڪرم آ ته پوء ذڪر واري ورد کي جاري ڪر، پنهنجي مرشد ڪامل اڪمل مرشد جو سبق کي جاري ڪر. الله عشق سان محبت سان چئو الله. يعني سرڪار فرمايو جيڪي مؤمن گڏ ٿي جيڪي مؤمن گڏ ٿي جيئن اسان ۽ توهان اڄ گڏ ٿيا آهيون سرڪار فرمايو جيڪي مؤمن گڏ ٿي الله جي رضا خاطر الله جي ذڪر ڪرڻ جي لاء ويهن ٿا ويهن ٿا ته الله تعالي پنهنجي ڪرم سان انهن جي گناهن کي معاف فرمائي ٿو. ڪرم آهي نه الله تعالي انهن جي گناهن کي معاف فرمائي ٿو ۽ ذڪر جي برڪت سان الله تعالي انهن کي نيڪ بخت بڻائي ڇڏي ٿو. سبحان الله. ڪيڏو الله جي ذڪر ۾ ڪرم آهي. ڪيڏو ڪرم آهي. پر اسان جو بنياد مضبوط آ. اسان جو بنياد مضبوط آ. اسان کي اهڙو ڪامل اڪمل مرشد مليو آ، جنهن اسان جي هن سيني دل ۾ سچي توحيد به ڪيا ٿي پيدا ڪئي ٿئي. پنهنجي نظر سان سچي توحيد جا سبق به فرمايا ٿئي، سبق به ڏنا ٿئي ۽ سرڪار جي عشق جا سبق به ڏنا ٿئي. اسان تمام وڏا خوش قسمت آهيون، صرف اسان ۾ توحيد ناهي، توحيد سان گڏ عشق مصطفيٰ به آهي ۽ عشق مصطفيٰ سان گڏ سرڪار جي اهل بيت اطهار جي سچي محبت به آهي ۽ صحابه ڪرام سان سچو پيار به آهي. سبحان الله. حالانڪ ڪيڏي گرمي آ. اهو ڪرم ناهي ته ٻيو ڇا آهي. روزي سان اچڻ، گرمي ۾ اچڻ، اهو ڪرم ناهي ته ٻيو ڇا آهي. اها الله جي گهر ناهي ته ٻيو ڇا آهي. اها يقيناً الله جي گهر آهي. الله تعاليٰ گهريو چاهيو توهان کي هتي ڇڪي ڏي پهچائي. ۽ سرڪار فرمائن ٿا، سرڪار جي ٻي حديث ته الله جي ذڪر ڪرڻ وارن تي الله جون الله جا وڏا ڪرم، وڏيون رحمتون ۽ ڪرم جون بارشون برسن جيڪي الله جو ذڪر الله جي رضا خاطر ڪن ٿا. ته سرڪار جو فرمان حديث آهي، عن ابي درداء قال رسول الله صلي الله عليه وسلم قال رسول الله صلي الله عليه وسلم ان الذين ان الذين لا تزال السنهم رطبة من ذڪر الله يدخلون الجنة وهم يدخلون الجنة وهم يضحڪون وهم يضحڪون روايت آهي ابو درداء کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو. سرڪار فرمائن ٿا، جن ٻانهن جي زبان، زبان، هميشه، سرڪار ڇا ٿا فرمائن، سرڪار فرمائن ٿا، ذرا غور سان ٻڌو، جن، جن ٻانهن جي زبان هميشه ذڪر الاهي سان تر رهندي آهي ته اهي جنت ۾ مسڪرائيندي داخل ٿيندا. ڪيڏو ڪرم آ الله جي ذڪر ۾، ڪيڏو ڪرم آ، يعني سرڪار فرمايو جيڪو پنهنجي زندگي هميشه الله جي ذڪر، تسبيح و تهليل ۾ گذاريندو ته الله تعالي ان مؤمن کي جنت عطا فرمائيندو. اهو ڪرم آهي ته اهل ذڪر وارا يعني ڪامل اڪمل مرشد وارا يعني ڪامل اڪمل مرشد وارا انهن جي مٿان آهي. عاشق ته هي دنيا ڇڏيندا پر انهن جي دل مرندي ناهي انهن جي دل مرندي ناهي جيڪو سچو اهل ذڪر وارو هوندو. مان لکي ڏيان توهان کي جڏهن اهو دنيا کي ڇڏي. ته ان جي دل تي ڪن رکي ڏسجو، خدا جو قسم آ هن دنيا کي هن دنيا کي ڇڏڻ کان بعد به ان جي دل مان ان جي دل مان هي آواز جاري ٿيندو رهندو، الله هو الله هو الله هو الله هو. الله هو الله هو. مان انهن جي ڳالهه ٿو ڪيان جنهن جو ڪامل اڪمل مرشد آ جنهن جو ڪامل اڪمل مرشد آ الحمدلله اسان ۽ توهان کي الله تعالي اهڙو ڪامل اڪمل مرشد عطا فرمائي ڇڏيو آهي جو اسان کي در در تي وڃڻ جي ضرورت ئي ناهي بس پنهنجي مرشد جي دامن کي مضبوطي سان پڪڙڻ جي ضرورت آهي نه حسينيو. در در تي ڪاڏي رلئون ڀٽڪئون. هڪ ئي در کي مضبوطي سان پڪڙي ته ڏس. هڪ ئي در کي مضبوطي سان پڪڙي ته ڏس. هي اهو در آ، هي مرشد حسين قمبر وائي جو اهو در آهي. هي در، هي در اوهان کي سرڪار تائين به پهچائيندو. سرڪار جي اهل بيت تائين به پهچائيندو ته سرڪار جي صحابه تائين به پهچائيندو. وري هن تي اعتراض ڪندا، هي در چئي ڇا ويو؟ هي در ڪيئن سرڪار تائين پهچائيندو؟ اري تون ڪامل اڪمل مرشد وارو ناهين، تنهنجو ڪامل اڪمل مرشد ناهي. اسان جو ڪامل اڪمل مرشد آهي. جڏهن اسان ڪنهن مصيبت ۾ هوندا آهيون، خدا جو قسم آ، پنهنجي دلبر نبي کي سڏيندا آهيون، پنهنجي مرشدن جو وسيلو ڏيندا آهيون ته اسان ۽ توهان جا ڪم ٺهي ويندا. هي فقير چوي ٿو حيدر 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 ڪاڏانهن وسرندو اهو سبق حيدر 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 ذڪر ڪري چئو الله عشق سان چئو محبت سان چئو ولولي سان چئو الله. اسان ۽ توهان کي مرشدن ڪريمن ڪهڙو سبق سيکاريو آ، هٿ هجي ڪار ۾، دل هجي پروردگار ۾، الله. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. دوستو سڀ ويهي رهو سڀ ويهي رهو جلدي جلدي ويهي رهو سائين صاحبزادن جو بيان جاري آهي اوهان جلدي جلدي ويهي رهو اوهان سڀني کي مبارڪ آهي مرشدن ڪريمن جي ديدار جي اوهان سڀئي ويهي رهو براء مهرباني جلدي جلدي ويهي رهو. يعني سرڪار فرمايو، جيڪو پنهنجي زندگي هميشه الله جي ذڪر، الله جي ذڪر، تسبيح و تعليم ۾ گذاريندو ته الله تعالي ان مؤمن کي جنت عطا فرمائيندو. ته سرڪار جو ٻيو فرمان آ، سرڪار فرمائن ٿا، الله جي ذڪر ڪرڻ وارن تي الله جو وڏو ڪرم، الله جي رحمت جي بارش برسندي رهندي آهي. سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ، عن ابي هريرة قال رسول الله صلي الله عليه وسلم ان اهل السماء ليرون بيوت اهل الذڪر تضيء تضيء لهم کما تضيء الڪواڪب لاهل الارض. روايت آهي ابو هريره کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، آسمان وارا، سرڪار فرمائن ٿا، آسمان وارا الله جي ذڪر ڪرڻ وارن جي گهرن کي ائين روشن ڏسندا آهن جيئن زمين وارا آسمان تي ستارن کي روشن ڏسندا آهن. يعني سرڪار فرمايو، جيڪي مؤمن هميشه اٿندي ويهندي گهمندي ڦرندي الله جو ذڪر ڪندا رهن ٿا، الله تعالي انهن ايمان وارن جي گهرن کي ذڪر جي برڪت سان ائين روشن ڪري ڇڏيو آهي، ائين چمڪائي ڇڏيو آهي، جيئن آسمانن ۾ ستارا چمڪندا رهندا آهن. الحمدلله اڄ اسان جا گهر به چمڪي رهيا آهن پر اڄ توهان به اهل ذڪر وارا، اهل محبت وارا، سچي عقيدي وارا، ڪامل اڪمل مرشد وارن جا چهرا هن وقت به چمڪي رهيا آهن. الا بذڪر الله تطمئن القلوب خبردار الله جي ذڪر ڪرڻ سان الله جي ذڪر ڪرڻ سان بي چين دلين کي سڪون، قرار، راحت ملندي آهي. سڪون، قرار، راحت ملندي آهي. رمضان جو مهينو آهي. بس هاڻي مرشدن ڪريم جو استقبال ڪرائيندم، اهو استقبال ڪيو. نعري تڪبير جي نعري سان باطل هلي وئي، باطل هلي وئي، نعري تڪبير، نعري تڪبير، نعري تڪبير، نعري تڪبير، نعري رسالت، نعري رسالت، نعري رسالت، نعري رسالت، سيدي مرشدي، يا نبي، باز بلند، سيدي مرشدي، يا نبي، سيدي مرشدي، سيدي مرشدي، غلام هي غلام هي، غلام هي غلام هي. غلامي رسول مين، غلامي رسول مين نه هو جو عشق مصطفيٰ، نه هو جو عشق مصطفيٰ تو زندگي فضول هي. نعره تحقيق، نعره تحقيق، نعره حيدري، نعره حيدري، نعره حيدري، نعره حيدري، نعره حيدري، نعره حيدري، مرشد حسين، مرشد حسين، رهبر حسين، رهبر حسين، رهبر حسين، حيدر. حيدر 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 حيدر. اڄ ان جو نعرو ٿو لڳي. مولا علي مشڪل ڪشا فرمائن ٿا. مولا علي مشڪل ڪشا. جن جو عبادت سان وڏي محبت، وڏو پيار هوندو هو. مولا علي مشڪل ڪشا جو فرمان آ ته مون کي سخت گرمي ۾ رمضان جا روزا ۽ سخت سياري ۾ فجر جي نماز تمام گهڻي پسند آهي. ته علي، مولا علي، نماز وارن، نماز وارن جو آهي، جيڪي نماز وارا آهن، مولا علي حج وارن جو آهي، مولا علي روزي وارن جو آهي، مولا علي مسجد وارن جو آهي، مولا علي قرآن وارن جو آهي، الحمدلله قرآن سنن ۾ آهي، قرآن سنن ۾ آهي، نماز سنن ۾ آهي، حج سنن ۾ آهي، روزو سنن ۾ آهي، مسجد ۾ نماز ادا ڪرڻ سنن ۾ آهي، قرآن جي تلاوت ڪرڻ سنن ۾ آهي، پاڪائي سان رهڻ سنن ۾ آهي ته پوء چوڻو پوندو مولا علي سنن جو آهي، سني مولا علي جا. مولا علي جهڙو ڪوئي پوري ڪائنات ۾ اهڙو مثال ڏيکاري. پرهيزگاري ۾ هر ادا سبحان الله مولا علي جي پرهيزگاري ۾ هر ادا سبحان الله بهادري شجاعت ۾ هر ادا سبحان الله سخاوت ۾ به هر ادا مولا علي جي چئو سبحان الله. مولا علي جهڙو مثال دنيا ۾ توهان کي نه ملندو ته صرف اها جيڪي حديث آ من ڪنت مولاه فعلي مولاه جنهن جو مان مولا آهيان علي به ان جو مولا آهي. سرڪار فيصلو فرمائي ڇڏيو ته مولا علي ايمان وارن جا مولا آهن، مولا علي بي ايمانن جا مولا ناهن، مولا علي بي نمازين، بي روزائتن جا مولا ناهن، مولا علي موالين جا مولا ناهن، مولا علي سني يا رسول الله چوڻ واري جا مولا آهن. سرڪار ڇا فرمايو جنهن جو مان مولا آهيان ان جو علي به مولا آهي. سرڪار تمام ايمان وارن جا مولا آهن. سرڪار تمام ايمان وارن جا مولا آهن ته مولا علي به پوري ڪائنات ۾ تمام ايمان وارن جا مولا آهن ته جهڙي طرح سرڪار تمام صحابه ڪرام کان وٺي اولياء صادقين ۽ تمام مؤمنن جا مولا آهن ته مولا علي به تمام صحابه ڪرام کان وٺي تمام صحابه ڪرام جا ۽ تمام اولياء صادقين الله جي نيڪ ٻانهن مؤمنن ايمان وارن جا مولا آهن هي سرڪار جو فيصلو ٿيل آهي. من ڪنت مولا چئو علي مولا باز بلند چئو علي مولا مان چوان من ڪنت مولا توهان چئو علي مولا باواز بلند چئو من ڪنت مولا. ان ڪنت مولا چؤ علي مولا. بابا سي بولن چؤ مرشدن ڪريمن جو استقبال ٿو ڪرايان. من ڪنت مولا چؤ علي مولا. من ڪنت مولا سرڪار ني ڪيا بولا. من ڪنت مولا جس ڪا مين مولا اس ڪا علي مولا. من ڪنت مولا هي نعرو هڻو هٿن کي پرچم بڻايو علي مولا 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 من ڪنت مولا علي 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 مولا. حيدر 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 هٿن کي لهرائي هٿن کي لهرائي حيدر حيدر.